walaalayaal ilaahay baa subxaana wa tacaalaa mar kastaba aynu mahadnaqayna. Allaahuma laka alxamdu kullu. Khudbadeennii hore waxaynu kaga soo hadalnay tawxiidka iyo qiimaha uu leeyahay. Kelmaddan laa ilaaha ila allah qiimaha ay ku leedahay islaamka iyo wanaaggeeda iyo fadligeeda ayaanu jimcadii hore kaga soo warannay. Waxaynu ka warrami doonnaa jimcadanna wixii ugu weynaa ee Rabbi inaga xaaraam yeelay ama inaga nahiyey. Wax ugu weyn oo qur'aanka iyo axaadiista lagaga hadlay xaaraantinimadiisa, cidda la timaadaana ay naar mutaysanayso haddii ay ku dhimato abadal aabaad ay naar gelayso, waxa weeye waxaasu waa shirkiga. Shirkigu khatartiisa ayuu leeyahay. Waa ilaahay oo xaqu lahaa cibaadadii uu garta u lahaay oo Rabbi subxaana wa tacaalaa mutaystay inaad cid kula lammaanaysad cid la wadaajidi, ciddaasu cidday doonto ha noqoto ama dhagax ha noqoto ama geed ha noqoto ama hawo ha noqoto ama dad saalixiina ha noqoto ama malaa'ig ha noqoto ama ambiya ha noqoto, cidday doontaba ha noqotee xaqii ilaahay lahayad leexisid oo qofku uu saa uu ku dhintaa, waxa weeye waxyaalaha naarta lagu mutaysto ee naar lagu galo haddaanu qofku ka toobad keenin. Shirkigu walaalayaal, dulmi la sameeyo waa dulmiga ugu weyn. إلهي وحولي إن الشرك لظلم عظيم. إلهي قرآنك وحقوت الماما الشرك إنو يهي ظلم آد يا آد وين إنو يهي. وحين أغنحي ولا ليال هدي ما أنت ضد للايو هدي ضد أنت ضد للدعو هدي ضد للظلميو قريه هذا للدوميو ضدك إنك قيليان وليلة ضدك حقوق ضد هلا يلاليو. Dad baa la dhibaateeyey in dhibtaa laga qayliyo laga naxaa laga yaaba. Maxaad u malaynaysaa qofka ku xadgudbaya allihii abuuray xaqiisii meel kaga dhacaya cibaadadu xaqa u lahaayuu mutaystay leexinaya ee cid kale u leexinaysa? Ma dulmi ka weyn baa jirta? Waana ta ilaahay leeyahay inna ashirka la dulmun cadiim, shirkigu inuu yahay dulmi aad iyo aad u ballaaran. Waxaynu ognahay ambiyada ilaahay markii la soo diray laga bilaabo nabi nuux ilaa nabi maxamed waxay ummadda kala dagaalmanayeen ee ugu horreysay waxay ahayd waa shirkiga weeye. Ilaahay oo axad cibaadadiisa lagula lamaaneeyo tay ka dagaalamayeen ambiyadu taasay ahaayeen. Nabi nuuxa ugu horreeyeen eegno sida cabdillaahi ibnu cabaas laga soo raray ibnu qayimna uu tilmaamayo nabi aadan ilaa nabi nuux waxa u dhexaysay casharata quruun, toban qarni baa u dhexeeyey. Intaa quruuntaa u dhexaysay cido shirki may samaynin. Dadku waxay ahaayeen dad diintii saxda ahaa ku suuban oo waddadii saxdaa dhabbadii saxdaa hayay ilaa dad saalixiina markii dambe oo geeriyooday lagu xadgudbo markii dambeba la caabudayba. Suuratu Nuux baa ilaahay kaga waramay waqaaluu laa tadarunna aalihatakum walaa tadarunna waddan walaa suwaacan walaa yaquusa wayacuuqa wanasra waqad adalluu kaiira baa ilaahay tilmaamay. Nimankan shantan ibnu cabaas wuxuu tilmaamayaa shantan nin waxay ahaayeen dad saalixiina, dad dadka wanaagga amra ayay ahaayeen. Maalintii ay geeriyoodeen ayaa qoomkoodii waxay yidhaahdeen war nimanku way nagu dheeraayeene, aynu qubuurahooda aynu taallo uga dhisno oo sawiradoodii aan ku dhajinno.
سينو حسوسنا ما دام ودد وناقصنا هاي انقفق وناقصنا بحبا لغو حسوستا سور كودي انكو دا چنو مرقا قولا دي فكر كاكا انتا يغو حسوس بايكا هاي لكن اوباد كودي اوباد كي اوباد كودي اوباد كي سيدا لان مرقي وقت بسبن كودا راري ايابا وحي مودين با عبادات كي ايا صلاة هي وحي تكنين بين كونو تكنين وابي عابدين با مرقا صار نبي الله نبي الله نوح لا صادري تدوان اقسم بين اهل وان مرقا هورا والحصوص رينا ساني تاريخ لدن وغل من قبوره هذه بي كواك تكنين سوري كواك نتستين وقت غي مرقو كورنا يا راضي أبد كودي أي سوغار وابع إلهية كدكتين با وأقول لا تذرن آلهتكم والإلهية ذي نهكة تقنا يكون شيئين إلهي وادت صوبا أو صالحين نبي الله نوح با إلهي وصدري سقال بقول يا كنتن سنو أيو مدى أباقيا وحلق فرفور لها شركي وحي أي سمايين أي الله غفر فر لا هذا شر نفط وحيس كتش عشى وحي لها بعض الكا وحي لها لا يقير كلا سمين يو وحي لها شر على وافق ترين وح نفط وحيس كتش عشى شيء صح ضاع السنة أنا وح لغ يا بين كواسته أي كور وريكته وحي لها لا يابك على وح كمدة قف بدع سمين يا بدعاها هذه وحكة استبى الآخرين لغفر فور كريمها سنة هذه لغو باقنا وحلقيا بينه كوه سدوك عاتسو سبحان الله سقال بقول يا كنت سنة النبي الله إنه حكو باقي ومدى وحكة لدى قال من أي واحد وشرك وحيكو تصين إيسا الشرك وخطرت أولاي هاي دبت أولاي هاي بيكو تصين إيسا إلهي قرآن قوحوك غورمي dad ka shirkiga sameeyay cidan ay caabudeysa inaanay waxnaba tari karin ba waxanay caabudayaan waxba ma batarayaan bay ilaahay balayaga ba la abuuray ba ma la yadurruhum wala yanfa'uhum ilaahay wuxuu ku tilmaamay waxay caabudayaan waxaan dhibayna anfacayna wayaquluna haulaa shufa'auna 'inda allah ولما وحكا غدرنا وحي ليهن كون وير قدرين وغير قين إيسا إلهي حق إيسا قفك الشركة سمعين يا إلهي حق لها عذك لك للمانين يا عبادة ربي قرته لها عذك لك للمانين يا كورن ما يمرك هوري وحن سمعين يا وعبادة إلهي قيركية ee wuxuu ku doodayaa oo oranaya anigu iska miskiin yar oo daciif aan ahayo awliyadan iyo saalixiinta dadkan wanaagsan ayaa ilaahay iga dhow maadaama ilaahay iga dhow yihiin iyaga ayaan ku tawasulayaa dariiqoodan maraya erga ayaan u ahay maadaama aan erga u ahay ilaahay xaggiisa ay dhowaynayaan oo ilaahay baa iga shafeeca qaadayaan sidaasay ku doodayaan ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفا إلى يوحو قتل مامي مركي قال ذي لويدي الليلي واروح رد عابد إيسان وامحي سنمد رد عابد إيسان وامحي قريها رد عابد إيسان وامحي وحي إلى ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفا وحك لو ما عابدين وحنو عابدين إن إلهي نورد ويان ما دام إنك كرامة بديهين ما دام إنك شرف بديهين أنه إله إلي نورد ويان أي نعابدين وأهرنا هذه هذا خطر عبادة مركي أهرنة عبادة مريسة قياس ملها قاربا وحيك قياس سانيك صوقاتا مدح وينها مبقر كمرك الله تغيده وسير يعدبا الله سيمرا واسده وغبا كمار ممينو oo waxaynu u baahanahay inaan cid u sii marno oo ilaahay nooga ergeyso sidaa madaxdaba looga marayo waa qiyaas khaldan aad iyo aad u khaldan
لأن بابكن عبادة بابكن أرتاد الدنيا لقمة قياس قادن كرو أرين طلبات واحد شرتي مذاحان عد بل وما رشرين بق أو سيدو اللي قلت لك شري عمر بن الخطاب رضي الله تعالى عنه إياه أن عد بب الله وما رين بق ودوين كمدينة سير رفض اللي قلت لك شري بق نبي عليه الصلاة والسلام إسقاط النبي إلهي عالم كورن بق وفضل بدن أي آية إسقاط الصحابة إسقاط حفدي اللي هلك شري بق مركتنا يكون قياس قادن وارن آدي آدو بعد لا خلدن شرك جوال عليال قفك إلهي وحو حق لها عد كل الله ماني عد أي دونتها نقطه شندو حرام بيكتاي إنه من يشرك بالله فقد حرم عليه الجنة وما واه النار إلى يوحو تلمامي قفك الشرك اللي مادا إنه شندو حرام كتاي أو هو يجيسو جهنبه نقريس والعياذ بالله قفك هدو الشرك اللي مادو شنادو حرام بيكتاي ولا غي عبادات بدلنا الشرك يكون أركان سنة العابد أو كلية إن أنت أصلاً غير تايون أما قفك سنة نها عابد أما عيسى ها عابد أما عبد القادر جيلاني بها عابد أما أولياء ها عابد عدو دون بها عابد شركي وشركي وحالتي ديهنا وحيتي حقي لها إلها ولو ولي صالح النبي بها النقضي اللوك الليحيو عيدك لي اللو الليحياء يا الذي ديه الشرك هو وحنقون كريا بريد إلهي لبري إلهي بريد ابن آدم وآدم ما والله حلو إديسان كرين الله بري كرين مسألة سيدة دباء ابن آدم كمرك لو ويديسان يا شروط إلا ده عدة ويديسان صارت قفنا دح ويديسان سوينا قفنا ليه قفنا على صوت أجن وين ليه ما ها سيدك هو قبوره أنت دول استأجن لها قبر عن عدة كشوع تويد مقلة سايو حاجة دولتي ما دانا ويدك أشي بيان وحلا له وحلاتي ما دانا مال لي ما دو أولياء الله كارهيم كيد مقلة يعني مساكين قف كان هرت وين مركورا نوليه قف كين انتبا قبحايا وين قادري هاي ووحان وحا وود كروي هاي تصالحان قف كين وحان وحا وود كرين هدد ويدي ستد قف صالحا صوبان با وحا تر اوباد بان كادونين هدد سيسي انان اوباد دلو تم اوباد بوهاي الهي با بحية ارساقت بان كويدي سنين ارساقت هاي بلاريسيد يا كو بلارين كرا إلهي با كو بلارين كرا عافمات بن خويدي سلم ما إلهي با انت صورا بحيبا أما يجيب المضر إذا دعاه ويكشف السوء إلهي با قرآن كيسا قلت المامي كدباتي سيئا دبتاق قادة مركو دبتاق دول سارن تاي تا إلهي با دبتاق قادة بلايدا نقاد القادة كرا مركا قفك وحق ووذي كرا يو ويلد ويدي ستا ويلد قفك حاضر يهي أما حكم حاضر يولي قفك معنا إنه قمقلا يو أما تليفون نظر يو حيالها أنت لا يسكت دراو ده حكم كحادر كقاضن كرا أولي أنت هدان وهاين أقف عن قمقلا ينين أن كل شيء جنا تبردد إلى هاي وحم بري أولي هذا هاي جرجرة تهديد ما صعنا يسوع إلى هاي يوم با بري هذا نوع عصا يسكر وين قفك وحيا وهذا كريا وين نولي إلهي قير كي وحلاق على شرك بين قنيسة وحي إلهي حق أولها فصل لربك وانحر إلهي وحي لي ربك أوتك رونتنا ربك أوقد فوحد قورة عيسد قورة هدي أتكل لي حيسد وحي نقنيسة شرك تصالها وحي روشي غير وحي تاي تدك قار كودبا وحل غيابا شرك ما أنت بمرك لبوع العليين أنا يوهي سننبا وحيا لها قار كود إن أنا الشرك باهين با إلهي قير كي الله بريو إلهي قير كي الله مغنقلو إلهي قير كي الله ويديستو وحيا لها وحيا لها حق أولي يهي إن أنا الشرك باور كنا الشرك باور كان
سنن لعابدون إن يوركان خطر تهدو اللي يشرك يا الله سمعي دم بقاق الله في ماي إلى يوحوت المامي إن قفق الشرك لي مادة إن أن دم بقيس الله دافن لكن وحي كسوك يا إنت إلا دافو إلهي سبحانه وتعالى وحن ويدي سلينا إنو نغي لو كوة توحيدك كل انت كنا ولا هذا شرك ربي سبحانه وتعالى وكبد باديو بارك الله لي ولكم في القرآن العظيم. الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد ولا ليال خطبة جمعية كوريس واحد وقاعد لنا التوحيد كيف فضل قوي لي يا وناقيس وحيل وطننا قصة قاعد لنا الشرك جاي نبات دو لي الشرك يقولوا يا هاي وحوقوا وين القرآن كان لغو حاران تمي أنبياء دمان تودنا وحيلتي ما يوم ذكر يبتاي أنت صو النبي الله صادر كهد لي وحي تاي إلى يدك شرك كذا يا رادان إله إله يكلي وعباد استن أفقه دو شرك لي ما دو أو إله حق أولها أو عد كلا كل الله ما أنا يو عد كلا ولا حيوسي حد قدم كنا عاصو ولي ما دو قف كاسو وحي لو تلمامني النار قليو إن أن دم بيجي سلا دافين إن إن أي شنادو حاران كتهاي إنت وحو دير يدرو خطرة إن عمل كي سودن وبريو قف هدو صلاة تكنيو أو صوميو لكن إلهي قير كي وبريو إلهي قير كي وحو قورعو إلهي قير كي ومغنقلو waxay noqonaysaa shirkiga uu la yimaado weyn in amalkiisa oo dhan uu buro nabi maxamed ayaa ka fadli badnaa nabigeena ayaa ka wanaagsanaa calayhi salaatu wasalaam cidnaba isagoo ahlu cibaadaba waxaa rasuulka lagu yidhi lain ashrakta layaxbadanna camaluk walatakuunanna min alkhaasiriin رسولك وحلقوا إلى هذا الشرك التي مادد عملك بريا قوة خسارة نتكلم من غليسا هذا بلاك إن نبي محمد قدم بيسو كعب سبدا أو كتقوى بدا أو إلهي نوغد أو مشرتو هذا رسولك ما لقوا إلى هذا الشرك التي مادد وإلهي عبادته حق أولها يوعدك لله اللي حيو هذه حق إلهي عندك لو لا حسد وحين قال إلى الدنيا ما هو عباده عبادة نهر الوساط المامنة يوحي إلهي تعالي رالك إيهي أي إلهي نامري سيدة صلاة دي صوم كي سكدي قور عي مغنقلك وحياله لم يذكاها نبي قال سأل قول عليه الصلاة والسلام إلهي وحكسه والرمي نبي بدأ وكسه شيكي markii nabiyadi laga soo sheekay walaagooda haday nabi ibraahim noqoto haday nabi ciise noqoto haday nabi muuse noqoto ayaa ilaahay waxa uu ku gabagabeeyay walaw ashraquu alhabida anhum ma kaanu ya'malun nabiyada oo wanaagsan la sheegay yaa ku jira nabi ibraahim oo ilaahay ummad ba ku tilmaamay ba ayaa waxa la yiri haday shirki la yimaadaan amalkoodu meeshaas uu ku buraya waa nabiya ilaahay maxaad u malaynaysaan walaalayaal cidda nebiyada ilaahay ka soo hadha haddii ay la timaado shirki waxaa shaki la'aana inuu camalkoodu waxba kama jiraan uu noqonayo walow qofku salaadba ha sameeyo soom ha la yimaado xajka ha tago hadduu aaminsan yahay adduunkaba inay ilaahay cid kale qalawato awliyadaa qala wada gargaar iyagaa gargaara wixii ilaahay xaqala u lahaa uu cid kale u leexinayo waxay noqonaysaa qofkaas camalkiisaas waxba kama jiraan
عمل بريب نقريا إلهي بانا قرآن كتل ما ما شيخ باير ماها وسيدا قرآن كقعد أمدو وحيوبا أنت يمد مسلمين تا قرمت بدن بيوبا هيهين آدي آد با توحيد كود أولو مي شرك غايا كفافي إلهينا النبي إيان بيو سودير جري مركي أمدوه سيدان وقال شرك كفافان وحد أركيسين داد علماء شيئاً أيا أو إنتي أمد يمير يهرتو دا سوء استيقان لها قبورة داد كجرة أيا إذي مقلية حاجدين وحويديست باهدين ولك علي بريا وإذي كاتيبين ما جهل كوين يلي باعتك وين باهر انت أجرت ما جرت جهل كوين وحن أباهن هاي إن بدنا ونكو علينا هذا لو يلوكو علينا يا دادك وحقره وحنا أخريا قونك تيلا هاي سيي نمعدا إلى هاي دي سيي ودي ويدينا يا هاي وارقف ولو وحد سكوت دايدا إن أدكو عدي سيد انت إلى هاي كبري إلى دو مدى وشيكتين أو حوار رأي ومدى لو غير يا وتوحيدك وحكونا أقسم توحيد ما تشرو وحوار رأي ومدى لو غدق يا وشركك قف إلهي حق لها أنت قاضو ابن آدم أمام مخلوق سينا يا أهرن كعور اسم تشرتو هدي ما أنت قف إنك أركين حولي سلك قاضو موبايل كيسة لك أبو واحد غير لك النحو والله كوالا دعوة حق درو أبو الحاران تقاضنا يا بلاغ هذه قف قرقيسة دعا مدول كيسة لدعا وحلقة يبين لغا مرغوذة لأنه وارد دول مغا لسكو وافقيا والمحاد دول مغا لغا هاد لواي بل إله باري ذكو دار شعيد إلهي دول منيسة حق لها عيد كلاسينيسة إلهي ولي وما خلقت الجن والإنس إلا ليعبدون إيقنا كلا يحين يا عبادة ربي حق إلهي لها يا متيسة عيد كلاو اللي يحين يا ياك دولمي بدن وات إلهي كشيغي إن الشرك لا ظلم عظيم إلى الشركة الظلمي وين بوقت المامي مركا ولا ريال قارهان دادك دليار دايا دايرتا ورمد توحيد كاينو قرنو براها بلشدا ومد اينو شركة ودقنو إن بضانو إنا قمدا وإنا قرانا يان لكن وحاكا هي عجس وحسباكا هي شيدان ومد اينو لميو دونا يا يانو لدقا لنو ومد توحيد كي وانا قانو باقنو شركة حمانتي بدعادنا نقدقنو اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين